بول گرو نانڪ ديو ڪي جئي، سائين لهڻا رام صاحب ڪي جئي، سائين لالا راج صاحب ڪي جئي، پوجي ماتا صاحب ڪي جئي، پوجي اما صاحب ڪي جئي، پرم پوجي دادي صاحب ڪي جئي، سرو سنتن مهاتمائن ڪي جئي. گروء جي پياري ساڌ سنگت سڀني کي اوم شانتي. جڏهن تنهنجي اندر من جو راڄ هو، تڏهن نه تو ۾ قربانيء جو انگ هو، نه سچو پريم، نمرتا ۽ نه ڪو ئي وشواس هو. جڏهن من جو راڄ هو ته اهي گڻ اسان ۾ هئا ئي ڪانه. نه نمرتا، نه پريم، نه وشواس. جڏهن من جو چوڻ نه مڃينداسين ني ۽ گرمت تي هلنداسين ته اهي گڻ پاڻ ئي اچي ويندا آهن، پريم، وشواس، نمرتا. ۽ نمرتا ۾ ته ڏاڍو فائدو، روز هينئر ته نمرتا جو ئي ٿو نڪريو. ڪيڏا ڏينهن ٿيا آهن روز نمرتا جو نڪرندو آهي ستسنگ ۾. پوء اسان جي ڪري ٿو نڪري اسان پڪا ٿيون. اهو گڻ ڌارڻ ڪيون پاڻ ۾، پنهنجي نه هلايون. من جو چوڻ نه مڃون، من جو راڄ نه هجي اسان جي اندر. هڪ پائيء جو نقصان به نه ٿي سگهئي. ٿوريء ٿوريء ڳالهه لاء ڪروڌ ۽ پنهنجو اڌيڪار ڄمائي ٿي ويٺائين. اڳي اهڙا معنيٰ هئا پنهنجا ويچار، هڪ پائيء جو نقصان به نه پيا سهي سگهون. ٿوري ٿوري ڳالهه تي ڪروڌ اچي وڃين، ڇو جو من جو راڄ هوندو ته ڪروڌ ايندو ئي. من جلدي ڪروڌ ڪرائي وٺندو آهي. اها خبر نه پوندي آهي ته مان سامهون وارو ڪير آ، مان ڪنهن سان ٿو ڳالهايان ايڏو ڪروڌ ۾. ننڍو آ ڪي نه وڏو آ، پنهنجو آ ڪي نه پرائو آ، اها خبر نه پوندي آ. لوڀ ۽ موهه سبب هميشه چنتا ۾ رهندو هئين. لوڀ ۽ موهه سبب هميشه چنتا ۾ رهندا هئاسين. اهي معنيٰ سڀ اوگڻ پاڻ ۾ هئا. جڏهن من جو راڄ هو پنهنجي اندر ته اهي سڀ اوگڻ هئا پاڻ ۾، ڪام، ڪروڌ، لوڀ، موهه، اهنڪار. هاڻي ستگرن وٽان روحاني ڌن جي پراپتي ٿي اٿئي ته تنهنجي حالت هڪ مان ٻي ٿي پئي آهي. ستگرن وٽان روحاني ڌن جي پراپتي ٿيندي ته پوء هڪ مان ٻي حالت ٿي ويندي نه. سچو ڌن جو ملي ويو ته اڳلا جيڪي سنسڪار هئا اهي نڪري ويندا آهن. پوء نوان سنسڪار ايندا آهن پاڻ ۾. اوگڻ ڪڍي ڇڏينداسين ته اهي گڻ اچي ويندا. من جو راڄ هلي ويندو. هاڻي سنسار کي مسافرخانو ٿو سمجهين. شريرڪ سکن کي ستگرن جي ڪرپا تي قربان ٿو ڪرين. سرير جا جيڪي سک مليا آهن، ڀئي بنگلو آ، گاڏي آ، هي آ، هو آ، اهي گروء جي مٿان قربان ٿا ڪري ڇڏيون. جڏهن ستگرن وٽان سچو ڌن مليو آ ته. هو مليو ته سڀني کي آ پر هاڻي ڪيترو ڪنهن پاتو آ اهو پاڻ کي خبر هوندي. اسان ڇا ڪيو آ، اسان ته هي سانسارڪ سک قربان ڪونه ڪيا آهن اڃا گروء جي مٿان. اسان کي ته اهي اڃا ڀوڳڻ ۾ مزو ٿو اچي. ائين ٿا سمجهون اسان کي پنهنجن ڪرمن سارو مليا آهن اهي. سٺا ڪرم ڪري آيا آهيون تڏهن مليا آهن. ۽ ڪرم ته سٺا يا خراب جهڙا به ڪيل هوندا اهي پاڻ کي ڀوڳڻا ئي آهن. ان جو ڦل ملندو. گيتا ۾ ڪرشن ڀڳوان چيو آهي ته سٺا ڪرم ڪندؤ ته اڳيان سٺو ملندؤ، خراب ڪندؤ ته اهو به ته نتيجو ملندو نه. هتي ته پوري پورو نياء آ. هڪڙو ڪسان هو، هڪ شهر ۾ رهندو هو. پوء زال هئس ۽ هڪ پٽ هئس. پٽ ننڍڙو ئي هوس ته هن جي زال شانت ٿي ٿي وڃي. ته ٻي شادي ٿو ڪري. ٻي شادي ڪري ٿو ته انهي مان به هن کي پٽ ٿو ڄمي. ٿورو ٽائيم ٿيو ته اها ٻي زال به مري ويس. هاڻي هو ٻئي ڀائر پاڻ ۾ رلي ملي رهندا، سٺي نموني رهندا. وڏو جيڪو ڇوڪرو اهو ڏاڍو هن ننڍي کي سٺي نموني رکندو سڳي ڀاء وانگر. هوء ماء به سٺو رکندي ٻنهي کي. پر هاڻي اها به جو مري وين ته هي ٻئي ٿي پيا اڪيلا. ته هي وڏو جيڪو هو اهو جوان ٿيو. جوان ٿيو ته ڪسان هن جي شادي ڪرائي. شادي ڪرايائينس ته پاڻ ڪسان به مري ويو. هاڻي هي ٻئي ٿي پيا اڪيلا ڀائر. پر تڏهن به سٺي نموني رهندا هئا. قدرت اهڙي ٿئي، ننڍو ڀاء جيڪو هوس نه، جيڪو ٻيء مان هو، اهو بيمار ٿي پيو. بيمار ٿي پيو، هن کي دوائون، ويد، اڳي ته حڪيم ويد هوندا هئا. ويد جي دوا هن ڪئي، وڏي ڀاء ڏيکاريس. سٺي نموني شيوا به ڪنس پيا پر قدرت اهڙي ٿي هن جي بيماري وڃي پئي وڌندي هن کي فائدو پئي ئي نه. ڌن به چڱو هلي ويو بيماريء ۾. هڪڙي ڏينهن زال کي ٿو چئي ته ڇا ڪيون؟ فائدو ته هن کي پئي ئي نه ٿو. ڌن به ڏاڍو هن جي پٺيان وڃايو آ. ته جوڻس ٿي چئيس، تنهن کان ويد کي چئيس نه هن کي زهر ڏئي ماري ڇڏي. ته ملڪيت جو اڌ حصو به پنهنجو بچي پوندو. پوء سڄي ملڪيت پنهنجي ٿيندي، نه ته ته اڌ هن کي ڏيڻو پوندو. چيس، ها، اها سچي ڳالهه آهي، ائين ٿو ڪيان. ويد کي ڳالهه ڪيائين، توکي ڀئي في جيتري کپئي مان توکي ڏيانء، پر هن کي دوا ۾ زهر وجهي ڏئي ڇڏ ته هي پورو ٿي وڃي. ويد به ائين ڪيو. زهر ڏنئيس، هي مري ويو ڇوڪرو. هي ڏاڍو خوشيء سان رهڻ لڳا زال مڙس. ٿوري ٽائيم کان پوء هنن کي به پٽ ڄائو. هي ڏاڍيون خوشيون پيا ڪن. ٿورو وڏڙو ٿيو. جوان ٿيو ته هي به بيمار ٿي پيو ڇوڪرو. هن جي پٺيان به هن ڏاڍو ڌن وڃايو. پر هن کي به فائدو پئي ئي نه. هڪڙي ڏينهن پٽ جي پاسي ۾ ويهي ۽ روئي پيو. ڀئي هيڏيون مان دوائون ڪيون ته به هن کي فائدو نه ٿو پئي، ائين ڇو؟ ته اهو ڇوڪرو ٿو چئيس ته ڀاء هاڻي منهنجو حساب پورو ٿي ويو اٿئي، هاڻي لڪڙين جو ۽ ڪفن جو خرچ باقي اٿئي، پوء پنهنجو حساب پورو. ته هو چئي ٿو لڳي ٿو هن کي مغز ۾ به ڪجهه ٿي ويو آهي. چئيس ٿو چريو آهين ڇا، مان تنهنجو ڀاء ڪونه آهيان، تنهنجو پيء آهيان. چيس ياد ڪر. مان اهو ئي آهيان تنهنجو ڀاء ننڍو، جنهن کي تو زهر ڏئي ۽ مارائي ڇڏيئي. توکي ملڪيت بچائڻي هئي نه؟ هاڻي اها ملڪيت پوري ٿي وئي اٿئي، جيڪا منهنجي حصي جي هئي، اها مان توکان وٺي ڇڏي آهي. هاڻي مان وڃانء ٿو. روئي پيو ڏاڍو. چيس پيو ته اهو ته ٺهيو هل مان توکي مارايو تو مون کان حساب ورتو پر تنهنجي زال ڪهڙو ڏوهه ڪيو جو ان کي جيئري جهلڻو پئي تڏهن ستي ٿيڻ جي پرٿا هوندي رواج هوندو هو گهوٽ مري وڃي ته ستي ٿينديون هيون ني هن جو ڪهڙو ڏوهه جو ان کي جيئري جهلڻو پئي. ته چيس، اها منهنجي زال آهي نه، اهو ويد اٿئي، جنهن مون کي زهر ڏنو هو. انهي جو ڇا پيو وڃي؟ اڌ حصو ته مان تنهنجو پيو وٺان نه، ڀائر هئاسين ته. انهي ۾ هن جو ڇا؟ جو اڪناڪون مون کي زهر ڏئي ۽ ماري ڇڏيائين. ته هن کي به ته ڀوڳڻو پوندو نه. هاڻي ڀلي جيئري ئي جلي. ائين چئي ۽ هو مري ٿو وڃي. پوء ته هو ڏاڍو پڇتائي ٿو. پر پوء ڇا؟ ڪرم ته ڪنهن کي ڇڏيندو ڪونه. زال جي چئي ۾ اچي ۽ ڀاء کي مارائي ڇڏيائين. تيڏي مهل ائين نه پيو ٿئيس ته ڀاء ڀاء ٿيندو آ. ۽ ڪهڙا به هجن، ڀلي وڙهن ئي تڏهن به ڀاء ڀاء ٿيندو اٿو. هڪڙا ٻه ڀائر هئا. هيٺ مٿي جڳهه هوندي هين ٻنهي جي. جيڪو مٿي رهندو هو نه، اهو روز رات جو دير سان سمهي ۽ صبح جو به دير سان اٿي ۽ هو سوير اچي وڃي ته پهريون پنهنجي گاڏي پڌر ۾ رکي، هو دير سان اچي ته پويان رکي پنهنجي گاڏي، وري هو سوير اٿي ته پنهنجي گاڏي ڪڍي ڪيئن جيستائين هو نه ڪڍي. روز ان ڳالهه تان وڙهن. هو چيس، تون دير سان ٿو اچين، گاڏي منهنجي پٺيان ٿو رکين، پوء ڪڍين نٿو، صبح جو اٿين نٿو، مون کي تڪليف ٿي ٿئي، تون سمجهين نٿو ۽ ڏيلي روز بند ڪرڻي مون کي ٿي پئي، مان هيٺ ٿو رهان ته مان تڪليف ۾ آهيان، هيئن آهيان، ڏاڍو معنيٰ ڀائر پاڻ ۾ وڙهن. هڪڙي ڏينهن پاڙي وارا جيڪي ننڍا ننڍا ڇوڪرا گربيء جو چندو وٺڻ ايندا آهن نه، اهي آيس وٺڻ. چيس گربيء جو ڀئي چندو ڏيو. ته جيڪو مٿيون ڀاڻس هو نه، اهو تيڏي مهل ڪو آيو ته انهي ڏنئيس. انهي ڏنئيس ته هو مٿي پاڻ هلي ويو ته وري هيٺين کان پيا هو گهرن، هاڻي تون به ڏي. ته مٿين ڀاء رڙ ڪيائينس، مان ڏنومانء ايترو ڪافي ڪونه اٿئي، اسان ٻئي گڏ آهيون، اسان سڳا ڀائر آهيون، هليو وڃ هتان. ته هن ننڍي هيٺين ڀاء کي ٿيو ته مان هيڏو روز وڙهانس ٿو، اهو به خاص خسيس ڳالهه تان. ڪائي وڏي ڳالهه به نه، خالي روز گاڏيء تان ڀئي هو اچي دير سان ٿو ته پويان رکندو نه گاڏي، وري اٿي دير سان ٿو ته اها ئي جي انهي جي گاڏي مان ٻاهر ڪڍي ڇڏي ته ڪهڙي وڏي ڳالهه آ. هن کي ائين دل سان ڳالهه لڳي وئي. ڀلي وڙهيل آهيون ته به چيائينس نه ڀئي هي منهنجو ڀاء آ الڳ نه ڏيندئي. تڏهن اڳي وڏا چوندا ڀلي رٺا ئي رهن پر هجن سدائين. ها هجين حياتي ته پنهنجا پنهنجا ئي ٿيندا آهن ڀلي ڪيڏو به وڙهن. ڪوئي گهٽ وڌ چوئي ته هڪ ڪن کان ٻڌي ٻئي ڪن کان ڪڍي ٿو ڇڏين. ڀؤ جي جاء تي اچي نرڀئتا والاري اٿئي. اهو هاڻي اهي به گڻ ڀئي هاڻي آيا اٿئي تو ۾. جڏهن ستگرن طرفان هو روحاني ڌن مليو اٿئي. ڪوئي ڀئي ڳالهاوئي ٿو گهٽ وڌ ته ٻئي ڪن کان تون ڪڍي ٿو ڇڏين. اڳي نه ڪندا هئاسي. تڏهن من جو راڄ هو. ۽ هاڻي اهي ڀئي سنسڪار پيا آهن. انهيء مان ائين ثابت ٿيو ته تنهنجي اندر نرڀئي ستگروء جو راڄ آهي. هاڻي ستگروء جو راڄ آ ڀئي. جيڪو تو ۾ ويهي توکي آتمڪ شڪتيء دوارا آنند بخشي رهيو آهي. اهو ئي آنند جي کاڻ آهي. هميشه سندن ڪرپا جي گهرجائو ٿي رهو ۽ ان جي مهما ڳايو. ان جي مهما ڳايو. هميشه ان جي ڪرپا جا گهرجائو ٿي هميشه ڪرپا جي مانگ ڪندا اچون. ان جي ڪرپا کان سواء اسان هڪ قدم به اڳيان وڌي نه سگهنداسين. اسان ۾ طاقت ئي ڪانهي. اهو آهي ته اسان آهيون، نه ته اسان جو وجود ئي ڪونهي. اهو ئي دک اسنتوشيء کي هڪ روپئي جيترو ڪشٽ ٿو ڏئي ۽ سنتوش واري کي هڪ پئسي جيترو. اهو ئي ساڳيو ئي دک جنهن ۾ جنهن کي اسنتوش هوندو، سنتوش هوندو ئي ڪونه ته هو هاء هاء ڪندو، منهنجي مٿان ائين ڇو ٿيو، مون کي هيء تڪليف ڇو آئي، مون کي هي ڪشٽ ڇو آيو، مان دکي آهيان، مان هيئن آهيان. پر جنهن کي سنتوش هوندو نه، اهو رپئي جو دک به ائين پائيء جيترو ڪري سمجهندو آهي. اسان رائيء کي پهاڙ ڪري ٿا ڇڏيون، هو پهاڙ کي به رائي ڪري ڇڏيندا آهن. ته گرمک بڻڻ ۾ اهو فائدو آ جو دک آ نه اندر اسان کي تڪليف نه ڏيندو، ڇهندو نه. ڀلي سرير کي ايندو سهي. ڪوڙ ڪيئن سچ جو مقابلو ڪري سگهندو؟ ڇا ڪروڙين انبن جون تصويرون هڪ اصلي انب جهڙو سواد يا طاقت ڏئي سگهندا؟ ڏئي سگهنديون. ڪروڙين انبن جون کڻي تصويرون رکون، پر هڪ سچي انب جهڙو سواد ڏئي سگهنديون؟ ته چئي ٿو ڪوڙ وري ڪيئن سچ جو مقابلو ڪري سگهندو؟ سچ ته سچ ٿيندو نه. سچ تي بيهون، سچ ۾ طاقت آهي. تيئن ڀڳتي سچ آهي ۽ مايا آهي ڪوڙ. ڪيترن به جسماني تڪليفن جي بدران جي ڀڳتيء جو هڪ ڪڻو به ملي وڃي ته سستو سودو سمجهه. ڀڳتي سچ آهي ۽ مايا آهي ڪوڙ. ڪيتري به ڪيتري به ڪشٽن سهڻ سان ڀڳتيء جو ٿورو ڌن به ملي نه ته سستو سودو آهي. ماتا جن چوندا سر ڏني ساجن ملي ته به سستو. سر ته ويو ڪانيء ڪاڻ پر هو ته ڪجهه ٻيو ٿا گهرن. سر ته سچي ڳالهه آ گهرن ئي ڪونه ٿا ني. هنن کي کپي ئي پريم، ڀاء، شرڌا. اسان جي سر جي ته ڪائي قيمت ئي ڪانهي. ڪانيء ڪاڻ معنيٰ رونگ ۾ آ سر ته. هي پرڀو! جهڙا توهان جا وچن آهن، مون کي اهڙي ٻڌي بخشو، جو اهي پڙهي، ويچاري ۽ ان موجب ڪرم ڪريان. رڳو پڙهي ڪري ڇڏي نه ڏيان، مگر انهن ۾ جيڪو امرت ڀريل آهي، اهو پي ڪري امر پد پراپت ڪريان. جهڙا توهان جا وچن آهن، اهڙي ٻڌي اسان کي به بخشيو، ته اهي پڙهي وري انهي تي عمل ڪيون، انهي تي هلون، خالي پڙهي ڇڏي نه ڏيون. انهي مان ته پوء ڪوئي فائدو ئي ڪونهي نه. هلڻو آ انهي تي وچنن تي. انهن جا وچن در درگاهي وچن هوندا آهن. دنيوي لاڀ جيڪو حقيقت ۾ تنهنجو پنهنجو نه آهي، ان لاء جيتري ڪوشش ٿو ڪرين، افسوس جي ڳالهه آهي. جو روحاني ترقيء لاء اوتري نه ٿو ڪرين. نه ٿا ڪيون نه دنوي لاء ڪيڏي ٿا ڪيون. جيڪو به جنهن ۾ به لاڀ ملي ٿو ڪيون ٿا نه پر چئي ٿو حقيقت ۾ اهو پنهنجو آهي به ڪونه تڏهن به انهي لاء ڪيون ٿا ايڏيون تڪليفون ايڏا ڪشٽ سهون ٿا ايڏو ٽائيم ويسٽ ڪيون ٿا پر روحاني ترقيء لاء نه ٿا ڪيون اها افسوس جي ڳالهه آهي نه. سمجهندي هوندي به نه ٿا ڪيون. سمجهون ٿا نه ته هي دنيا جو جيڪو آهي اهو اسان جو ڪانهي. اهي ٻين جو آهي. اک ٻوٽينداسين ته سڀ ٻين جو ٿي ويندو. پوء به نه ٿا ڪيون روحاني ترقيء لاء اسان ڪجهه ساڌن جيڪو ڪم اچي هتي به ڪم اچي ۽ اتي به سک ڏئي. هن لوڪ ۾ ته سک آهي نه ۽ پرلوڪ ۾ به گڏ هلي، انهي کان وڌيڪ ڇا کپي؟ سنساري ڳالهيون جيتري پريم سان ٿو ٻڌين، ان کان وڌيڪ پريم سان ڀڳتيء جون ڳالهيون ٻڌ. سنساري وديا جي لاء جيترو محنت ٿو ڪرين، اوتري محنت جيڪڏهن آتمڪ وديا لاء ڪرين ته سڀني وديائن جو سار اندر مان ئي پرگٽ ٿئي. اندر مان ئي پرگٽ ٿي وڃي. آتم وديا لاء ايتري محنت ڪيون جيتري ٻاهرين وديا لاء ڪيون ٿا ۽ خبر به آ ٻاهرين وديا ۾ اهنڪار ئي اچي ويندو آ. جيتري ڪير وديا پڙهيل هوندو آ ني ان کي اهنڪار هوندو اٿو. جو ٻاهرين وديا ۾ ايندو ج. ۽ آتمڪ وديا پڙهنداسين ته ان ۾ ته وڌيڪ پاڻ نمرتا پيدا ٿيندي آهي ته انهي لاء اها محنت ڪيون ڪونه ٿا. سنسار لاء ته گهڻئي پيا ٿا ڪيون. پر اهو پنهنجو ٿيندو ڪونه. پوء ٻنهي پاسي وينداسين، نه هي پنهنجو ٿيندو نه هو پنهنجو ٿيندو. هن کي اسان پنهنجو بڻايون ڪونه ٿا ۽ سنسار پنهنجو آهي ڪونه. ته ٻنهي پاسن کان وينداسين نه. لوڪ پرلوڪ ٻئي پيا ٿا بگاڙيون. جيترو تڪڙو ڪال جي طرف ٿو ڊوڙين، اوترو ديال طرف ڊوڙڻ جي ڪوشش ڪر ته پوء پنهنجي مقصد جي حاصليت ۾ ڪو به شڪ ڪونهي. پوء ته شڪ آهي ئي ڪانه ني، پوء ته منزل مقصد تي پهچي ئي وينداسين. اسان ڪال طرف ٿا ڊوڙون، حقيقت ۾ ديال طرف ڊوڙڻ کپي. ته پوء اسان ڪامياب ئي آهيون. ته اوڏي ته جيڪو ملندو اهو نج سک آ، نج آنند، اندر آنند ٻاهر آنند، اتان اهو ملندو، ڇو جو هو سکن جي کاڻ آهن ئي خالي ستگرو. ٻئي هنڌ سڄي دنيا ۾ سک آهي ئي ڪونه جو اسان کي ملي. هي داتا! توهان جي اپار ڪرپا ڪري مون کي چرن شرن بخشي آهي، انهيء سان مان پاڻ کي دنيوي جهنجهٽن کان آزاد ٿو سمجهان. توهان جي ڪرپا کان سواء ته مان سڃي جو سڃو آهيان. مون کي ڪنهن دنيوي وستوء جي اڇا ڪانه آهي. مان ته فقط توهان کان ڪرپا جو ئي، توهان جي ڪرپا جو ئي خواهشمند آهيان. هي انهي پنهنجي شرن بخشي آ، اها به پنهنجي ڪرپا ڪئي اٿن، تڏهن اسان انهن جي شرن ۾ آيا آهيون. انهن پريرڻا ڪئي آ، تڏهن. نه ته اسان پنهنجي ليکي ڪجهه نه ٿا ڪري سگهون. پر سدائين تڏهن به چئي ٿو تنهنجي ڪرپا جو ڀئي منگتو رهان سدائين. تنهنجي ڪرپا کان سواء مان ڪجهه ڪونه آهيان. معنيٰ انهي ۾ سڀ اچي ويو، اهو آهي ته اسان آهيون بس. سو ڳالهين جي هڪ ڳالهه، نه ته اسان آهيون ئي ڪونه. ڪٿي نه ته هجون ها، مان ته چوندي آهيان ڪٿي هجون ها. سائين جو اسان کي نه ملي ها ته اسان ڪٿي هجون، ڪهڙيء ڪنڊ ۾ ويٺا هجون ها. ڪير اسان کي سڃاڻي ها، ڪير نهاري ها، ڪير پڇي ها. ڪيڙا ٿيا پيا سڙون ها، ڪير ائين ڪڍڻ وارو ڪونه هجي ها. پر ان اپار ڪرپا ڪري چرن شرن پنهنجي ڏني تنهن. تڏهن اسان جي سڃاڻپ ٿي آ. باقي ائين نه سمجهون ته اسان وڏي ڪٽنب جا آهيون ته اسان کي ماڻهو سڃاڻن ٿا، اسان پئسي وارا آهيون ته اسان کي سڃاڻن ٿا، اسان پڙهيل آهيون ته اسان کي سڃاڻن ٿا. ڪير نه سڃاڻي. هي انهي گروء جي ڪري سڀ سڃاڻن، هڪ پريوار. ڪري ڇڏيو اٿئين. تڏهن هڪ ٻئي کي سڃاڻون ٿا ۽ ائين پاسي پاسي ۾ ويهون ٿا. نه ته ڪير ڪنهن کي ويهڻ نه ڏئي. گروء کان سواء اسان ائين آهيون. اپار ڪرپا ان جي آهي اسان جي مٿان. پر اها ڪرپا اسان بڻائي رکون، ڏينهون ڏينهن وڌايون. اهڙا ڪم ڪيون جو انهي کي وڻون بس. ٻئي کي وڻان يا نه وڻان، ستگر توکي مان وڻان. بس انهي کي وڻون. دنيا کي ڀلي نه وڻون. دنيا ڀلي ڌڪاري پر داتا تون نه ڌڪارجانء. اهو نه ڌڪاري. اهو جي ڌڪاريندو ني ته اسان ڪٿان جا ئي ڪونه رهنداسين. دنيا ڌڪاريندي ني ته هو هٿ رکي اسان کي بچائي وٺندو. دنيا ته هونئن ئي آهي ئي دوکي باز. هي اسان کي آ دنيا جو پاور. هي منهنجا مائٽ آهن، هي منهنجي هو آ، هي هو آ، هي منهنجو آ، هي منهنجو آ. آهي ڪجهه ڪونه پنهنجو. جڏهن تنهنجو اهڙو سڀاء بڻجي وڃي، جو ڀڳتي مارڳ ۾ چاهي کڻي ڪيترا به ڪشٽ اچن، پر توکي محسوس ئي نه ٿين ۽ سهج سڀاء خوشيء سان اهي سهي وڃين ته چئبو ته ڀڳتيء سان تنهنجو پريم آهي. اهڙو جڏهن سڀاء بڻجي وڃي، ڪيڏا به ڪشٽ اچن، دک اچن، تڪليفون اچن، پر محسوس نه ٿين اسان کي، تڏهن چئبو ته اسان ڀئي هاڻي هن راهه ۾ پاس پيا آهيون ڀڳتيء ۾. معنيٰ سڀاء ڦيرائڻ اهو پنهنجي هٿ ۾ آهي، پر اسان انهن ڳالهين ڏي ڌيان نٿا ڏيون. ٿورو ڌيان ڏيون، ٿورو ايڪانت ۾ ويهي ۽ پنهنجي من سان ڳالهايون نه ته سڀ خبر پئجي وڃي ته اڳي اسان ڪيئن هئاسين، هينئر ڪيئن آهيون ۽ ڪيئن اسان کي هجڻ کپي. جي اسان ۾ فرق نٿو پئي ته ڇو نٿو پئي؟ اسان من کي ٺاهڻ جي ڪيون ئي ڪونه ٿا. ۽ هينئر جي سڀاء نه ڦيريوسين نه ته پوء اڳتي ڏاڍا دکي ٿينداسين. پوء نه ڦيري سگهنداسين. هو چوندا آهن ني ڪچي گهڙي ڪنا پون، پڪي گهڙي نه پوندا آهن. ته هي به ائين ئي آهي. ٻڍاپي ۾ تڏهن ماڻهن جو سڀاء نه ڦرندو آهي. انهن جو انهي تي پڪو ٿي ٿو وڃي. دک وقت گهٻرائين ٿو يا لاهي چاڙهيء وقت تون به لاهي چاڙهيء لاء ٿو سوچين ته چئبو اڃا تو ۾ پختائي نه آئي آهي. مالڪ در پرارٿنا ڪر ته ڪچ مان ڪڍي سچ طرف وٺي هلئين. سچ طرف وٺي هلي. دک ۾ دکي ٿا ٿيون ۽ سک ۾ خوش ٿا ٿيون ته سمجهه اسان اڃا پختا نه ٿيا آهيون. اڃا ڪچا آهيون. تڏهن ٿا ڦرون گرون. سک ٿو ملي ته خوش ٿا ٿيون ۽ دک ۾ دکي ٿا ٿيون. سوچون ٿا ته هيئن ڇو ٿيو، هيئن ڇو ٿيو. پر پختو ٿي بيهڻو آهي اسان کي. دک سک ۾ گڏي گهارڻو آهي. دک به آيو آهي ته هلي ويندو. ۽ هلي ويندو نه سدائين ٿوري رهندو. سدائين هڪ جهڙا ڏينهن ڪنهن جا به رهندا آهن ڇا؟ آيو آ ته هلي ويندو. يه وقت ڀي گذر جائي گا. هي کمياوان پتا! مون کي اهڙي شڪتي بخشيش ڪريو، جيئن تمام گهڻي پريم سان اوهان جا گڻ ڳائيندو رهان ۽ اوهان کان وڇڙيل روحن کي اوهان سان ملائڻ جي رات ڏينهن ڪوشش ڪندو رهان. مان به گڻ ڳايان تنهنجا ۽ ٻين کي به توسان ملائڻ جي ڪوشش ڪندو رهان. اهو وڏي ۾ وڏو پراپڪار آهي. جيڪي هن راهه کان وڇڙيل هجن، نه ايندڙ هجن، جنهن کي ڄاڻ ئي نه هجي، انهن کي هن راهه ۾ جوڙڻ، اهو وڏو پراپڪار آهي. انهيء شيوا ڪندي جيڪا به وڏائي ۽ ڌن پدارٿ ملي، انهيء طرف بلڪل نه نهاريان ۽ آلسي نه بڻان. ڏسڻ ۾ ٿو اچي ته سنسار ۾ جيترا به ڪشٽ ۽ ڪليش آهن، سي سڀ. جيڪو وري چئي ٿو ملي، اهو وري ان ۾ لالچ نه جاڳي. ٻين جا ڪم ڪيون، هن راهه ۾ وٺي چئون، ان ۾ ڀئي جيڪو به ڌن پدارٿ چئي ٿو ملي ته ان ۾ ڌيان نه وڃي اسان جو. جو پئسو ڏاڍي خراب شيء آهي. جيڪي به ڪشٽ ۽ ڪليش اچن ٿا، اوهان جي آگيا جي النگهن ڪرڻ ڪري ئي اچن ٿا. تڏهن ٿا اچن ڪشٽ، اسان هن جي آگيا جو النگهن ٿا ڪيون، تڏهن ٿا اسان جي مٿان ڪشٽ اچن. جيڪي ماڻهو اجاين ڳالهين ۾ ٽائيم برباد ٿا ڪن ۽ پنهنجي من کي چنچل ٿا بڻائين، ان جي ڪنن تائين اوهان جا وچن پهچايان. جيڪي اجاين ڳالهين ۾ ٽائيم پيا ٿا وڃايون اسان هن جون ڳالهيون ڪري ان جون ڳالهيون ڪري، چي ٿو انهن جي ڪنن تائين به تنهنجي مهما پهچايان ته هنن جو ٽائيم به سجايو ٿئي. پنهنجو به ٿئي، انهن جو به ٿئي. ڪيترا ئي اوهان جا پراڻا روح منهنجي لاپرواهيء سبب پريم جي سڪ، پريم سک جي کاڻ اوهان کان وڇڙيل پيا آهن. ڪرپا ڪري اهڙو سنجوڳ بڻايو، جيئن اوهان جي پراڻن پريمين جي سنگت ۾ ويهي اوهان جي مهما ڳايان ۽ پنهنجو انمول وقت سجايو ڪريان. پراڻا پريمي جيڪي نه نڪري سگهندا آهن، ڪي بيمار هوندا آهن، ڪي وڏيء عمر جا هوندا آهن، ته انهن وٽ وڃي ۽ تنهنجي مهما ڳايان، انهن کي وچن ٻڌايان، پنهنجو انمول ٽائيم ڀئي سجايو ڪيان. ڪهڙو وچن آ؟ پروپڪار آ نه اهو وڏي ۾ وڏو. بول ستگر ديو ڀڳوان ڪي جئي. مون کي پنهنجي در جو تون دربان ڪر. مون کي پنهنجي در جو تون دربان ڪر. اهو پورو دل جو تون ارمان ڪر. اهو پورو دل جو تون ارمان ڪر. مون کي پنهنجي در جو تون دربان ڪر. مون کي پنهنجي در جو تون دربان ڪر. رهان روبرو مان اها آشيا. رهان روبرو مان اها آشيا. پسان پيار تنهنجو اها پياس آ. پسان پيار تنهنجو اها پياس آ. پري ڏينهن نظرون نگهبان ڪر. پري ڏينهن نظرون نگهبان ڪر. مون کي پنهنجي در جو تون دربان ڪر. مون کي پنهنجي در جو. پورو دل جو تون ارمان ڪر. مون کي پنهنجي در جو تون دربان ڪر. مون کي پنهنجي در جو تون دربان ڪر. دنيا ڀلي چئي ديوانو مون کي. دنيا ڀلي چئي ديوانو. مون کي پر تون نه ڪو اڻڄاڻي طعنو مون کي. اهو خواب خاوند تون احسان ڪر. اهو خواب خاوند تون احسان ڪر. مون کي پنهنجي در جو تون دربان ڪر. مون کي پنهنجي در جو تون دربان ڪر. دل جو تون ارمان ڪر. مون کي پنهنجي در جو تون دربان ڪر. مون کي پنهنجي در جو تون دربان ڪر. جدائيء ۾ لڇمڻ جيان ڪيئن مان. جدائيء ۾ ستگر جيان ڪيئن مان. اهو زهر پاڻ ئي پيان ڪيئن مان. اهو زهر پاڻ ئي پيان ڪيئن مان. ملي مون تي محبوب احسان. مون کي پنهنجي در جو تون دربان ڪر. اهو پورو دل جو تون ارمان ڪر. اهو پورو دل جو تون ارمان ڪر. مون کي پنهنجي در جو تون دربان. جدائيء ۾ لڇمڻ جيان ڪيئن مان. جدائيء ۾ ستگر جيان ڪيئن مان. اهو زهر پاڻ ئي پيان ڪيئن مان. اهو زهر پاڻ ئي پيان ڪيئن مان. ملي مون تي محبوب احسان ڪر. ملي مون تي ستگر تون احسان ڪر. مون کي پنهنجي در جو تون دربان ڪر. مون کي پنهنجي در جو تون دربان ڪر. ڀڳتي رس. ڪنهن ڪنهن ورلي پاتو ڀڳتي رس، ڪنهن ڪنهن ورلي پاتو. جنهن ڏينهن نام سان لاٿو لاٿو ڀڳتي رس، ڪنهن ڪنهن ورلي پاتو ڀڳتي رس، ڪنهن ڪنهن ورلي پاتو. ڀڳتيء سان ڀڳوان ملي ٿو، پريم سندو پرماڻ ملي ٿو. ڀڳتيء سان ڀڳوان ملي ٿو، پريم سندو پرماڻ ملي ٿو. پريم رکي پرڀو پاتو پاتو، پريم رکي پرڀو پاتو پاتو. ڀڳتي رس ڪنهن ڪنهن ورلي پاتو، ڀڳتي رس ڪنهن ڪنهن ورلي پاتو. جي جي جڳ ۾ ڀڄن ڪري ويا، سي پنهنجو نالو امر ڪري ويا. جي جي جڳ ۾ ڀڄن ڪري ويا، سي پنهنجو نالو امر ڪري ويا. کليو نه تن جو کاتو کاتو، کليو نه تن جو کاتو کاتو. ڀڳتي رس ڪنهن ڪنهن ورلي پاتو، ڀڳتي رس ڪنهن ڪنهن ورلي پاتو. باغ واري سا ماء بڻي ٿي، هري ڀڳت جيڪا پٽڙو ڄڻي ٿي. باغ واري سا ماء بڻي ٿي، هري ڀڳت جيڪا پٽڙو ڄڻي ٿي. امر پد تنهن پاتو پاتو، امر پد تنهن پاتو پاتو. ڀڳتي رس ڪنهن ڪنهن ورلي پاتو، ڀڳتي رس ڪنهن ڪنهن ورلي پاتو. ماڌو تنهنجي نام کي جپجي، ساس نام بنا ڪينڪ کڻجئين. ساس تنهنجي نام کي جپجي، ساس نام بنا ڪينڪ کڻجئين. رو رام رنگ راتو او راتو، رو رام رنگ راتو او راتو. ڀڳتي رس ڪنهن ڪنهن ورلي پاتو، ڀڳتي رس ڪنهن ڪنهن ورلي پاتو. جنهن نام سان لاٿو لاٿو، ڀڳتي رس ڪنهن ڪنهن ورلي پاتو، ڀڳتي رس ڪنهن ڪنهن ورلي پاتو. دادو ڀائي هاڻ ٻيڙي ۾ ترم، اڄ ته الائي دير ٿي وئي آ ٻيڙي ۾ ترڻ ۾. چڙهو چڙهو ٻيڙي ۾، تڪڙا چڙهو نه ته هلي ويندو ٻيڙو، جلدي چڙهو، سجاڳ رهو، هوش ۾ نه ٿي وڃو پنهنجا، هوش ۾ نه، جاڳتي رهو پنهنجو پاڻ تي. چڙهو سنتن جي ٻيڙي ۾، اسان اوڪار روز ڪريون، چڙهو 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 سنتو ڀڳتي ڪيو. ساڌن جي ٻيڙي چتوڙ ۾ در آئي ري، ٻيڙي چتوڙ ۾ در آئي ري. نامو به تڙي ويو، دامو به تڙي ويو، نامو به تڙي ويو، دامو به تڙي ويو، تڙي وئي ميرا ٻائي ري، بابا تڙي وئي ميرا ٻائي ري. ساڌن جي ٻيڙي ۾ چڙهو، ساڌن جي ٻيڙي. جهولو ڪرامت وارو، جنهن ۾ سهي ٿو سنت سچارو. چولي ۾ اوم نشان، چولي ۾ اوم نشان، هٿن ۾ ڏنڊڙو سونهين جان، چتوڙ وارا منهنجا رام، چتوڙ وارا منهنجا رام، چتوڙ وارا منهنجا. گلن ۾ گلاب آ، ڏاڍو لاجواب آ. گلن ۾ گلاب آ، ڏاڍو لاجواب آ. مست آ، مست آ. هر سائين منهنجو مهاراج مست آ، مست آ. چتوڙ وارا سائين منهنجو لالا راج مست آ، مست آ. چتوڙ وارو سائين منهنجو لالا راج مست آ. کلڻ ڏسي.